بسم الله الرحمن الرحيم. رمضان كريم. رمضان كريم ان شاء الله. ان شاء الله السفرة ثاني يوم رمضان. يلا سفرة سعيدة الى جزيرة الطيب ان شاء الله. الله يتقبل الطاعات. اليوم السمك غالي على رمضان. السلام عليكم. اعطينا كيس. مرتضى يمن طابق الخاطر العباس دوخرها. دوخرها شو تجيبها؟ دوخرها. دوخرها بخاطر ربك، وخرها فشلتني. شنو سمن طابقين تاهو؟ هذه من تضحك وجهك كان ابوها اصير. انا واحد فيها ما صايم. اخوه من اخوه. ها؟ شرفنا والله، شرفنا بحضراتكم. اعطيك شغله، ايوه. لا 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 لا. هذا بالصيف ينشف. دير بالك الكذبة، بس الكذبة يزعل. والله العظيم. ويسمون الخلفة. لا ما تعرف، ما ليش؟ هذا مكاننا مثل ما تعودتوا، مليانة من عده، بس هي شوية جو بارد بين الزوار نقعد هنا. محمد على هالمكان يحبه ما اعرف. يا اخي دمرتنا الخاطر ربك، جايب كرسيك معوق انت. اي سده صحيح. انت مهندس. المتابعين يحبون هاي الجريه، يعرفونها. عدنا بعد. الحمد لله يعطي على وجهه. وين الله ويطيح. ذيك. مين؟ الجرية سالها شهر، سالها شهر ما هدى ذيك الجاية. بس صارت كبيرة، ايش تاكلها؟ ايش ماكلة؟ يقول لك ان اثنين ما ثلاثة. شوفوها تتغذى على الطين، على الطين. شلون تتغذى على الطين؟ على الطين. يلا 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 صايمين. لك بيدك بيدك بيدك. شنو مكتوب؟ مغلوب على ايده. ها؟ هاي اثار مال الواو يمكن. وهذا الواو شوفوه، هذا الواو قدامكم فاعوله. هذا الضبع. خلينا نشوف هذا الماي، بلكت بيه سمكة بيه شيء. هذا نغسل. يعني هذا الشتاء كله ماكو مطر. كارثة. ابو عليوي المقطع عندهم ركضت وراك بالسمكه. وعلى هذا ضيفه حلو. لا ولكن عباس لا. يطبق. هو الطبع مال ذيب مال واو هنا. انواع احنا هذا مال خنزير، ها شوفه كبير. إيه. هذا. هاي شو؟ هذا مال خنزير. خنازير هواي هنا. هذا مال خنزير مبين همه. تقدر تطب ويا تجار؟ وين اطب؟ هنا؟ الماي. اي ترى هو بالرجل. وادري بيه رجلي غير طينه. لا رمل. وين اغسل؟ ما تقول لي؟ هو هنا على مود شيء بلكت شبوطه هنا ضاله شيء. شنو السالفة؟ والله العظيم كان بالي هنا. لا وين هذا شبوطه؟ اليوم كثرة البرودة شوي زين. اليوم الخطار حنون جديد على السفرة. انا مو خطاب بس شو اسوي؟ جديد على السفرة اليوم. الدنيا تلهي. حنون من الاولين كانوا يطلعون ويانا، بس الظروف شوي تحكم وما قدر يطلع. انا جديد. انا الاخ سجاد لا جديد. لا انا جديد على السفرة. الاخ جديد ان شاء الله. وياكم ان شاء الله. ان شاء الله. ان شاء الله ما اول ما تدفع. هذاك لاحوق. هذا اللاحوق. يعني شرب بس ماي. نفطر اول شيء تمر ولبن وما بتصلي. شوربة وحلاوة. اي انه بتصلي بعدين انه بتفطر تاكل. لا بي ما ينهضم شوي. ينهضم ولا هاي انا اكله. اذا تتعشى يعني قبل ما اصلي. مو واجب بس حتى لا تاكل وتثقل. والله ولا لا غلط، اكل واكمل. لا بس هسه تتعشى قبل اصلي. واشرب لبن واكل تمر ورقي وهاي السوالف والنوم اصلي. هذا شو البطل ماله طيب ترى. ما يدق دين وبصل يخبل. ذبح طايح طايح. طلع هاي النفاخه، طلع هاي النفاخه. هات روح. وين يا هذا متن يسمونه؟ هي عادي الموت. لا حرام هذا ما ينوكل. متون والله متون هاي. حرام شيء. لا طق المرارة. بس هو ابو نعيم ما يعرف له، تعرفوا ما يعرف. خرب هالسفره. خبل. شو يقول لك؟ شلون ما فيها مرارة؟ يقول لك تعال انت. يقول له والله العظيم ولا يصير اي واحد شيء من البصرة اكل ارب شربوش. معقولة ناشرينها بالتصوير هذا؟ والعباس ناشرينه عركش بيك كبيرة. صارت هوسه. وين سكينتك علاولي؟ بالسيارة. شو تاكل بس ما وصلت وين سكينتك؟ بالسيارة. ما شاء المقطع. وين سكينتك وين تحتاج؟ انا خلصت وانت بعد. تعال حجي جيبها وحطها. طلعتها من قائد مساعد. هاش ايدك. تلقى هالحق الحلو. هاش ايدك. يعطيني يعطيني. دق ظهرك. قبل سمتك. قال له ايوه والله فشلوني اهل العمارة. قال له يعني اتفاقية. قال له لا مقلب ولا هذا. ام عبيد سولفت لنا قلنا ايش قد صارت السفرة مال البصرة مال ديت رشيق؟ قالت 3 ملايين. على ام نعيم كلها طاحت عليه. تحياتنا لام نعيم. محمد جيفار اخونا وصديقنا. بعد عندكم شيء؟ هذا غالي، هذا غالي. اقعد ولك. حنون. لا كل ساعة تجيك الزلاطه والصواني. والصواني. هي هاي شو يسمونها؟ بابا غنوج. تبله والله. لا بابا غنوج. foundation. شنو؟ شو اسمه؟ foundation. حنون. والنارجيله مال حميد. والنارجيله مال حميد. انا راح ادخن، انت راح تدخن بي ما جايب نارجيلتك. هاي لا خلينا بال5:30 هيك مشويين. هذا عم الزمن بس. لا العباس عليك. والله العظيم ما عندكم معلبات. هاي سفره باسم من؟ بس بين هيثم. ما والله ماكو هيك. هذا التمن وهذا كله من عندي. هاي كلها هاي واسم من عندهم. ماكو بيت وبيت، سفره واحدة هاي. كل احنا جيب واحد. لا جيب واحد ولا جيب واحد كلنا جيب واحد والله العظيم. صحيح. الا بيت هيثم ولا بيت حنون ولا بيت عمار. هاي الشبشات وصفات. لا وي. هاني. حمودي. إيه. صعدنا هناك فوق البيت. لقينا بيض مال حي. ابو شوية. حياة صغار. جود. موجودات إيه. طبعا مال خنزير. شنو؟ معلبات. شنو معلم؟ اكل هاي؟ الولد هناك فوق ما يدرون بي، راح اسوي بيهم مقلب. حسين وين؟ خاب هذا ذيب، تعال شوفه. هذا تعال، هذا ذيب. اركض اركض ذاك. شغل خايس هذا. اخ يا ابو، اخ يا ابوي، اخوي، اخ يا ابوي. علينا انت. لا واخي واخي. يا قوة. ابي رادة تادان، يلا صعد. هاي الزلاطه مالتنا، واحد عرب. قل انا امنيتي. وهاي الحموضة. وهاي شنو؟ الطرش مخلل. صور الناس. الطرش مخلل انا. حبيبي علي صور الناس. ها صور النار خدمتك. هاي النار. حلوة هاي بدايتها حلوة، شوف شوف بدا يطق. اسكت. حلوة حلوة على استوديو ولا حلوة، بس ما ابي حيل اضحك، جوعان. يلا ورا الفطور، ورا الفطور. ورا الفطور بك خير وتدلل. شنو عيد؟ هذا التمر. تكون قويات مو لا تفشلني. اللبن مالنا وين اللبن؟ بالسيارة. هذا واحد. واحد بالسيارة. اي وهذا الثاني ها. هذا واحد. هاي تدري ليش لابس انا هيجي؟ بس هي بتكتك بيها شغل. اي والله العظيم. ها؟ انا فرد يوميا يطلع 35. يومية؟ شنو عمير يجيب ال50 ويردها له. عمار يطلع بال4 الصبح كنا نروح نتريق كباب انا ومرتضى. اشترينا على لفه. اشترينا. يلا السلام عليكم شباب. علاقتنا مو قوية. شنو وين كنت؟ شباب هاي سفرة سجوها بس البيت انا يدم. قاعد اكل بابا علي. بس البيت انا يدم. وشردوا. هذا دافعنا 200 دينار ضل يعيرهم. ها شوفه. مو سويت لك زيني عود عن خاطر الولد عود قبل لا تقوى العلاقة بيك. وش قال؟ شنو حمودي؟ فور. اي عاتبه يا كيفي يا كيفي. قل له شو وقت يجي الفطور؟ عاتبه قل له احنا ما نريد اكل بس على حرم الجمر. هذا نخليه براحتين. هاي هذا المندي والدولمه. باقي 45 دقيقة للأداء. هاي الدولمه. هاي مال ام حمودي المندي. يعاشيلك. الله طاحن السمكات فدوه. شايفه شايفه. طب هنا لو شنو؟ إيه. ركز لي على الصوت. طماطم مقسمة. ها؟ ايه. تليفونك لا يوقع حميد. شو اللي بعده؟ يو هاي هو طماطم حطها بعد زايد. بعد زايد. هذا فيه اور وخمسة. ها؟ جاي يسوي بسرعة. شنو السالفة؟ عملية؟ غير شكلي. قبل شوي خليني شنو السالفة؟ ابو انا هذا بالله تعورت والله من طيح. قول يا علي المدري. يا محمد الصدق. بعد هو بكيفه شكله ما ايه شلون اباوع عليك شلون بيا يا يابا يا ابويا. خليه تفرق. والله كيف والله بالك وين بالدنيا؟ لا طلع خليه يكون حامل لو حمل. يقول هذول جوعانين. من ما والله كنت قاعد نجيب في الصفحة هنا. لا هاي البصل البصل. تعال ودي لك تعال. هاك تغسلوها حنوصل بيها السمنة. لا هي والعلاج بلي نزلها نزلها. سجاد جيبه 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 وين ودي انا؟ لا خليها تعال تعال دورت. جيبه على حرورة النار عمود النار لما يأذن. لا هيك حاطينه هو نفس صاحبه. هذا ما يهمني. المشكلة وين تجي؟ يلا حق ذكر. حط لك هاي القسمة. بسم الله الرحمن الرحيم. اللهم لك صمنا وعلى رزقك افطرنا وصيام غدا نوينا. هذا فطورنا المتواضع اول يوم برمضان في جزيرة الطيب. سهمكم العافية. احسنت. اللهم صل على محمد وعلى محمد. لبناني. بسم الله. خالد بس خليه يكمل حمود. ايوه هذا بري. هذا بري. اسمع اسمع. هاي ديابه في جزيرة الطيب السياحية. تشغل فلاش. هاي عثروا ما سمعت. هذا التوثيق اسمه عذيب. هاي عوف عوف لا عوف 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 براحتك. هاك حنون بعد يلاص وابن خالتك. ذاك هاك. الواحد من يفطر؟ الحمد لله. بعد حتى روحه ما يظل يشيله. سودا سودا. هو راح يطفى. يا الربع لهنا وينتهي الفلوق مال اليوم رمضان، وهسه راجعين بالطريق احنا بالطريق. ان شاء الله مقطع ينال اعجابكم. لا تنسون واذا صادفنا شيء نطلع. والاشتراك. اذا صادفنا شنو؟ اذا صادفنا لنا حيوان نصوره لكم. هاي المناطق كلها متروسه خنازير وضباع وواويه وذياب موجودة. واهم شيء ال like والتعليق لا تنسون شباب. جاي نتعب على موتكم، نتمنى منكم تصعدون فيديو. شكرا.